हिन ज़िंदगी में जॾहिं तव्हांखे अलाह ताला मौक़ो ॾिनो आहे त हिते कुझु करणो आहे ऐं उन करण जे लाइ मुंहिंजो प्रोग्राम पंहिंजो मैसेज इहो आहे त ॾिसो अगरि सी एस एस करणी आहे या ज़िंदगी में कुझु बि करणो आहे ठीकु आहे गोल ठाहियो उन गोल खे अचीव करण लाइ पंहिंजूं पूरियूं कोशिशूं कयो ठीकु आहे लेकिन उहो गोल सिर्फ़ माना उहो चवंदा आहिनि मक़सदु सिर्फ़ मक़सद लाइ न हुजे ऐं मक़सद ज़िंदगी लाइ हूंदा आहिनि ज़िंदगी मक़सद लाइ न हूंदी आहे रिमेंबर दिस व्हाट्सएप अफेयर जी ॻाल्हि कयां त हज़ार माण्हू मूंखे सलाह ॾियण लाइ वेठा आहिनि हज़ार शयूं पढ़ण लाइ पयूं आहिनि त पोइ हज़ार शयूं पढ़ंदमि त मुंहिंजो फोकस ई न रहंदो जेको शइ एग्ज़ामिनर पुछंदो उहा त मूंखां विसरी वेंदी त हिन करे इंफॉर्मेशन जे दौर में इहो बि प्रॉब्लम आहे کان آ تدبیر حاصل ہائے لاچاری کان آ تدبیر حاصل ہائے لاچاری وقت تو جا زندگی ٹوپا اڈڑے تو زندگی جو ٹوپا تو ڈی اڈڑی دو ونے تو تما سی ایس ایس اسپائرنٹس اے پی سی ایس اسپائرنٹس لائے پیغام کیڑو دین چاہو تھا یار دسو موت برک ہے ہر انسان کے ان طرف بننو ہے بینگ اے مسلم بین مان جی ہر کے جو پنجی ایمان ہے ان کے پنجو حق ہے پنجے آزادی سوچ جو تا اساں تے چوندا ہوں تو وہ موت بھی در حقیقت رب سے ملاقات ہے ٹھیک ہے وہ اگڑی بھی زندگی ہے اساں لے ٹھیک ہے سو خیر ہن زندگی میں جڑا تا کہ اللہ تعالی موقع دینو ہے تے تے کچھ کرنو ہے ان کرن دے لائے मुंहिंजो प्रोग्राम पंहिंजो मैसेज इहो आहे त ॾिसो अगरि सी एस एस करणी आहे या ज़िंदगी में कुझु बि करणो आहे ठीकु आहे गोल ठाहियो उन गोल खे अचीव करण लाइ पंहिंजूं पूरियूं कोशिशूं कयो ठीकु आहे लेकिन उहो गोल सिर्फ़ माना उहो चवंदा आहिनि मक़सदु सिर्फ़ मक़सद लाइ न हुजे ऐं मक़सदु ज़िंदगी लाइ हूंदा आहिनि ज़िंदगी मक़सद लाइ न हूंदी आहे रिमेंबर दिस मक़सदु ज़िंदगी लाइ हूंदा आहिनि ज़िंदगी मक़सद लाइ न हूंदी न تو کچھ مانو تیہ ہوندا ہے نا سی ایس ایس میں اگر ایک بار ٹائم فیل تھی آ بس ان مجھے زندگی خراب تھی ہوئی تباہ تھی ہوئی یہ بھی نہ ہے ٹھیک ہے یہ مقصد ہو اکڑو زندگی جو زندگی مقصد لائے نہ ہوئی مقصد زندگی لائے ہو ٹھیک ہے تو ماں چوندم تا انہن میں ہکری شے نوٹ کیو رگو مقصد یہ بھی نہ ہو جے میں سی ایس ایس پاس کیا افیسر چا ان میں کچھ پازیٹو مقصد ہو جے تا ماں سوسائٹی میں کچھ نہ کچھ کنٹریبیوٹ کر سکا یہ گال ذہن میں رکھن گدی تا کے بدایا تا اگر ریلیجس پوائنٹ آف ویو کھان بھی ڈسوں نا اللہ تعالیٰ چاہے تو تہاں نیک نیت سے کہڑو بھی عمل کیا تھا سوسائٹی میں ٹھیک ہے انجو مطلب سلو اللہ تعالیٰ تہاں کے دے ٹھیک ہے یہ ایکڑی شے ذہن میں رکھو بیو جکو تہاں پنجو مقصد کھیو ہاں لائک سی ایس ایس پی سی ایس فوکس اسٹڈی کیو پلانڈ اسٹڈی کیو ٹھیک ہے ان میں یہ نہ اج ہی بشیں پڑھی ورتوں اج من 8 کلاک پڑھو تو 2 ڈی وری پڑھم ہی کون وری پو پڑھم تے ان سا تہاں جو گول کدی بھی حاصل نہ تھیندو کہیں بھی گول کے حاصل کرنے لائے ان کے پارٹس میں بریک کیو پارٹس میں یا سٹیپس میں بریک کیو تو ان سٹیپس یا ٹارگٹ ٹھایو ہی سٹیپ ماں ہترن دین میں کمپلیٹ کردم پہلو تاں ٹارگٹ ہی ہو جے مطلب فار ایگزامپل سٹیپس تے ڈاکن تے اساں چڑھنا ہے مطلب چھت تے اگر اساں چڑھوں تا ڈاکن تے تا ماں ظاہری گلا پہلو قدم ہی تے آخری جا کے نہ رکھی سکندم نا کامیابی تے تو پہلو تاں ٹارگٹ ہوندے یار پہلو تو ماں پہلے ڈاکن تے چڑھ سکا دیٹس اٹ اتے چڑھی انو نا پو بے جو سوچ بے تے چڑھی نو پورٹرن جو سوچو ایٹ ا ٹائم متھے دسندو نا تے ڈی موٹیویٹ تھیندو ا مانو یار ہل انیا 10 ڈاکا پین انیا 20 ڈاکا پین او مانو آستے آستے ان دی ڈی موٹیویشن تھیندی ا تے سٹیپ بائے سٹیپ ہلندو تے تانی موٹیویشن بھی برقرار رہندی ا اللہ تعالی کھا دعا بھی مانو کرے پنجے طرف 100% لگائے چھو تے نصیب جو گالی بھی ہوندی دسو محنت ہر کوئی کرے تو سب مانو اکڑی محنت کندا پیا انفارمیشن جو دور ا انفارمیشن تے اتری ائے ان انفارمیشن نقصاندہ بھی تھی تھی وجے اساں لائے جو تو اساں فوکس کے مارے رہی ہے منا ورگن ما پاکستان افیئر جی گال کیا تے ہزار مانو مکے صلاح دین لے بیٹھا ہیں ہزار شیوں پڑھن لے پئیو ہیں تے پو ہزار شیوں پڑھندم تو مجھے فوکس ہی نہ رہندو جے کش ایگزامینر پوچھندو ہا تے مکا وسری ویندی تے ان کے انفارمیشن دور میں یہ بھی پرابلم ہے ان شے کے دسنی ہے ٹھیک ہے نصیب تے مجھے پکو ایمان ہے وہ نصیب ہی ہے 100% تانی محنت ہے لیکن 100% محنت کا پو تان نصیب لے دو کرے مثال دیاں کئی سال سیٹس کتنی اچنی یو ڈونٹ نو دس وہ تو ان سال ڈیسائیڈ تھینو نا کہڑے سال چھو تا پہریوں سیٹس اناؤنس نہ ہوندی ان سی ایس ایس یوں وہ پو ہو اسٹیبلشمنٹ کا سیٹس وٹھندا ہن تے بابا کتنے 17 کیڈ جو ہر ڈپارٹمنٹ میں خالی پئے ائی ان وقت تہاں جن تہاں جی پرفارمنس چاہے مینٹل تہاں جی ہیلتھ چاہے ان کے علاوہ تہاں جی یہ بدایا تا جڑا پاس کرے دا ونجو تا تہاں جے کمپیٹیٹر کیڑی لیول جا بیٹھا ہے نا انہن کیتری محنت کی ہے
ऐं एग्ज़ामिनर तव्हांखे कहिड़ो थो मिले, स्कोरिंग ट्रेंड छा आहे, जेके असां पाण डिस्कस करे चुका आहियूं, यू नेवर नो न, तव्हां पंहिंजे तरफ़ां 100% लॻायो, पोइ अलाह ताला ते छॾिजो, इनशाला अलाह ताला तव्हांखे कामयाबु कंदो, इहो ई मुंहिंजो पैगाम आहे।